وعلى كل جزائري الافتخار بالجيش الجزائري والدرك الوطني اللي راهم واقفين لحماية الجزائر. كما على بالكم، الحدث اللي راهو داير حالة، تم القبض على قافلة كبيرة من المهاجرين الأفارقة التي كانت تخطط لضرب استقرار البلاد، وبفضل أبناء الجزائر الذي كانوا لهم بالمرصاد. وفي كلام رائع من الدراجي جاء فيه مجهودات التي يقوم بها الجيش الوطني الشعبي تشكل مصدر فخر واعتزاز. الله يحفظ الجيش الجزائري والشعب الجزائري وبلادنا الجزائر العظيمة.